Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum. Aaj karwais Hazrat Baba Qayamuddin Rishi Rahmatullah Alaih Sabin te be Hazrat Lakshman Rishi Rahmatullah Alaih Sabin ka. Hazrat Baba Qayamuddin Rishi Rahmatullah Alaih Sabin Hazrat Sheikhul Alam Sheikh Nuruddin Nurani Rahmatullah Alaih Sabin yaad man. Te yaavni ken dohani man osuk mashaikan te khuda dost buzargan sut watun bihun. تو وطن بہن کینی اوسک تھود مرتب لوب متن تو ہرگا کان پارگی اوسک روز مت تو سکر پور حضرت شیخ العالم شیخ نودی نورانی رحمت اللہ علیہ صاحب خدمت کرے تو دیو سر پرگن کس ایکس منز گام ناوت گامس منزت بہت وڑ ایکس کٹھن کونج رٹت تو دپان ات اوس اخ بوڑ بوڑ روتنا اخ ات ناگ بٹس پٹھن بنوک ہوچ متن کول لنجن ہنز پہر اک تے یم ہوچ مات لنج گئیم لاگان لاگانی تے پروردگار کریم سند یستن کن سب جے تم سار سب تے واری ہس وقتس پاکستان آسیم موجود تے حضرت بابا قیام الدین رشی رحمتہ اللہ علیہ سب بو کور عمری عمرانس صرف وپل حاق سوچی یوتن اختیار سواری وانس لوگوک جند نال تا ارج کرنز یوتن اوسوک مچوم تا سامی یوتسک روز مطن تا اچ ودرمانزی سپج رحمت حاق تا اچی چویم دفن حضرت لکشمنیشی رحمت اللہ صاحب یم اس حضرت شیخ العالم شیخ نوردین نورانی رحمت اللہ علیہ صاحب سوت اوس یمن وطن بہن تہ یہندن وطن بہن والن سوت اوسن گنزرن یوان سوری وانس کڑک ریاضت عبادت تہ سخت مشقت کرنس تہ نفس مارنس من تہ وپل حاک ورائی اوسن کہین تہ کھوان تہ بے نہ کان چیز کھوان یم ساتن رحمت حق سپد تو سپد حضرت شیخ العالم شیخ نوردین نورانی رحمت اللہ علیہ صاحب خرو کن قبر شریف جنوب طرف دفن تو یہ کت وان تو برو کن کرو ان شاء اللہ حضرت بابا غلام الدین رشی رحمت اللہ علیہ صاحب کت تو روزو خدائے سوال السلام علیکم.